الرحمن الرحیم لا يسمعون نباوری فیا بدکی لغوان د خفگان خبره الا سلاما مگر سلامتی بوی ولو مودی لرا رزقهم رزق دے فیا بدکی بکرتا و عشیا سباو بیگا تلک الجنت اللتی داد جنت آغا نورث من عبادنا چی میراث کی ورکو منگا مفت کی ورکو منگا د بندگانو خپلونا من آغا چاہتا تقیا چوی پرزگارا وما نتنزل ون نازلی کو منگا نرازو منگا الا بامر ربکا مگر پوکم در افستا بانی لو دی اللہ لرا ما غصدی بین ایدینا چی دی مخی زمانگنا وما خلفنا واغ چی رست زمانگنا دی وما بین ذالکا واغ چی پمنزدی کی دی وما کان ربک نسیا اون دی رفستا ایرون کے رب السماوات رب دا اسمانونو والارض او دزمکو وما بینهما واغچ پمنزدی کدی فاعبدو عبادتو کددی اللہ واستبر لعبادته او ملا ترشا عبادت دا اللہ تا کلک شاد پار دی عبادت دا اللہ حل تعلم له سمیا آیات پی جنی دی اللہ لراسو کم نامے ویقول الانسان وائی انسان ایزا ما متو آیا ہر کلا چی مرشمزا لسوف اخرج حیا نخامغا روب باسل شما جوندے دوبارہ جوندے اولا یذکر الانسانو آیا فناغلی انسان انا خلقناو چیکینا پیدا کرو مونگ دلرا من قبلو مخکر دینا ولم یکو شیئا او نو دیس شیم